درد دل ۾ يار نه ٿئي، تڏهن ته دل ڏکائين ٿو، توکي به غم مل. ها. اچي ويو بابو چادر وارو، جادوئي چادر وارو. جادوئي چادر وارو بابو، اها ته پوء وڏي ڪم جي آ. وٺان وڃي نڀاڳو پئسا به وٺندو، آهن ته ڪون مان وٽ. اها وڏي قيمتي چادر هوندي. ڪو نه ڪو ٽل ڪري اها چادر ان کان وٺڻي آ. اچو دوستو، اچو ڀائرو، اچو دوستو، جادوئي چادر وٺو. جادوئي چادر آ؟ ها، وڪڻي ٿو؟ ها. پوء مان کي ڏي نه. پئسا اٿي؟ ها، مان وٽ جام آهن پئسا. ها، پوء هي وٺ پين. پين آ؟ ها، 10,000 جي ٿي. ڇو ايڏي مهنگي؟ ها، مهنگي آ نه، جادوئي جو آ. جادوئي پين آ. مان پڙهيو لکيو نه آهيان، منهنجي ڪم جي ناهي. مون کي اها جادوئي چادر کپي. ان جو ريٽ گهڻو آ؟ ان جو 2 لک روپيو ريٽ آ. 2 لک توکي ڏيندم. ها. مون کي پهلا چادر ڏي. اچي پوء هي وٺ. پئسا ڏيندي ڦري ته ڪونه ويندي نه؟ نڀاڳا، 2 جي جاء تي 4 لک روپيو ڏيندو سائين. پهلا مون کي چادر ڏي، چادر پائي ڏسيان. اڇا. وري توکي مان ڏيان ٿو پئسا. ان جو فائدو ڇا آهي؟ ان جو فائدو آ پنهنجي مٿو سٽيندي ۽ غائب ٿي ويندي. مان غائب ٿي ويندم؟ ها. مون کي ڪوئي ڏسي به نه سگهندو. ڪوئي نه ڏسندو بلڪل. پوء ته وڏي ڪم جي شيء آ. هي بابو کڻي آيو آ چادر، لڳي ٿو نوين آ چادر. پائي ڏسان چادر. اي جادوئي چادر، مون کي غائب ڪر. ڪاڏي ويو؟ اڙي ڀائو، منهنجو نقصان ٿي ويو، پئسا ئي مان کي نه ڏيئي ويو. بک لڳل آ، هي ويچارا ويٺا آهن، اهي سموسا ڇو نه کايان؟ چريو اچاڙي چنبو ڇو نه کول جان ڇڏ، پيٽ ۾ ڪو وال نه ٿا. چريو اڄ چنبا ڇو هڻندو؟ مان ڪونه ماري. سموسا ڇو کاڌا؟ تون کاڌي. هاڻي اها بوتل کسان. يار وڏو زور لاتو آ، پر بوتل نٿي کلي. هي وٺ بوتل کولان. بوتل نٿي کلي، سائي هجي نه بوتل نٿي کلي. اهڙي اڙي بوتل ڪاڏي وئي؟ چنبو تون ڇو ماريو؟ بوتل ته الائي ڪاڏي وئي يار، بوتل جهڙي شيء لڀي ئي نٿي. بوتل ڪاڏي وئي؟ وري ڪي بوتل؟ ابو ري، تون پيتي هجي يا مان پيتي هجي بوتل، پر هتي شيشي ته پئي هجي نه، پر اها ڪاڏي وئي؟ ها يار، شيشي به ڪونهي ظاهر، لڳي ٿو هتي غيبات. موڳي جي مار، خبر نه چار. هي پوليس وارا ماڻهن کي تنگ ڪندا آهن، اڄ مان هن کي تنگ ٿو ڪيان. ڪئي چنبا ماريو؟ ڪير آ؟ ڪير آ يار چنبا هڻي؟ جيڪو يار سامي آ، مان ڇڏي دي۔ ڪير آ يار؟ مان چوان ٿو مان جي سامهون آ۔ لڳي ٿو ته هتي غيبات هئي، ڇوڏو ڪڍي ويا اڄ مان جو اهي غيبات وارا گوڏو۔ هاڻي ڀڄي جن ڇڏايائين، نه ته منهنجو سر کڻين. ڀوڙي ڀڄي۔